تھکے نہیں ہو، بندے بدل بدل کے پڑھتے رہن، لیکن تہاڈی سماعت دی کمال ہے، سخی حسین تو وسدیاں رکھے، امام حسین دے اس چیلم تے تسی آئے ہو، ایس مجمع چوں مومن یا مومنات وچ کوئی بندہ بھی کسے قسم دا دکھ رکھدا ہووے، مشکل کشاد صدقہ مولا دے دکھ دور فرماوے، اور سارے ایک وری آمین آکھے، مولا دا بڑا پیارا آزادار ہے، اس دا نام ہے شکیل نمبردار، بیمار ہے، مولا اس نو شفا کامل عطا فرمائے، اور کوئی بندہ بیمار ہوئے مولا سے تے کلی عطا فرمائے، ہوں تے سامنے جڑے مرد باہر گلی وچ نے، پرلی گلی یا ارلی یا نال دی، انہاں اگے دست بستہ اپیل ہے کہ وہ بارگاہ دے اندر آ جان، تاکہ بعد وچ سائڈ تو با پردہ معمل گزر سکن، بالکل تھوڑا جہی پڑھنا کامران صاحب نے، اور انہاں تو فوراً بعد سید مشتاق حسین شاہ صاحب آف چانگ معمل اور شبیہ ذوالجناح برآمد کران گے، چونکہ 21 سفر ہے یہ واپسی ادا کی جاتی ہے، سیداں دے محمل 20 سفر نو کربلا وچ پہنچے نے، تو سید اگے اپیل ہے کہ کربلا دا داخلہ شام چوں وہ پڑھے، مہربانی راش کٹا رہے ہو مخدومہ جدو بازار چ گئے نے راش مت انجے گل ہے، مولا تہاڈی زندگی اسرم ہے، ہاتھ بن کے تہاڈا ساریاں دا شکریہ ادا کرنا کہ تسی 21 سفر تے تشریف لے کے آئے ہو، پھر اپیل اے کراں گا، ایک سال پہلا تہانوں آئندہ سال اسے دن دی دعوت دے رہا، 21 سفر نو ناگا نہیں کرنا، بی بی دے اس چیلم تے ضرور تشریف لے کے آنی ہے، اور کوشش کرے کلا بندہ نہ آوے، نال کوئی ایک دو ساتھی لے کے آوے، بس بالکل فوراً ایک سیکنڈ تو بعد تواڈے سامنے میں اعلان کر کے دس رہا، کامران بی اے صاحب، دعا ظہور امام زمان علیہ الصلاۃ والسلام، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن ولیک الحجۃ ابن الحسن علیہ الصلاۃ والسلام، صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ ما فی کل ساعۃ، ولی ما حفظ مقاعد مناصر ما دلیل ما عین حتیٰ تسکنہ ارزقہ تون متمتع اہو فیہا طویلہ، یا رب محمد و آل محمد، رب صلی علی محمد و آل محمد، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دشمنہ تلانت، جڑی جڑی دعا اپنے دل چ لے کے آئے ہو، خصوصاً سید مشتاق مختار شاہ صاحب، انہوں نے جتنے بیٹے دوست احباب خصوصاً پی نکی شاہ جی، یہ محنت سائیں اپنی بارگاہ چ قبول منظور فرماوے، اپنی ہر دعا نو ذہن چ رکھدے ہوئے اپنے بادشاہ دے ظہور واسطے تہاڈے وجود چ جتنی طاقت ہے صلوات محبت بھری سارے اولاد دے، اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، دل سے اس بے دل کے دل کی معرفت ہو جائے گی، چوئی سمے کسی کی داد کا انتظار نہیں کر رہا، جتنا وقت ملیا بھائی نے حکم کیتا ہے بزرگاں، بس ہر بندے کی زیارت ہوگی، نوکری ہوگی، جے پڑھنا اتنی دیر ہی ہے، بس جتنی دیر ہر بندہ اپنے جیب ظرف دا سکہ موجود دیکھ کے نوکر دے لفظ قبول کرتا رہے، میں آخر دل سے اس بے دل کے دل کی معرفت ہو جائے گی، دل حصار بندگی میں بند ہونا چاہیے، مرتضیٰ کو ماننا مشکل نہیں بس ایک شرط ہے، آدمی اندر سے غیرت مند ہونا چاہیے، یکم ذی الحج نو کائنات دے ذرے ذرے نے خوشی منائیے، میں وقت ضائع نہیں کر رہا، بہت جلدی دے نال ایک نظم، ایک قصیدہ اور دعا ہے جا سارے دی، یکم ذی الحج نو کائنات دے ذرے ذرے نے آسمان دے پاس ویکھ کے گل کیتی ہے، تہاڈے واسطے پڑھ لگا، واہ کیسی ہے شادی، واہ سننا جی
جو علی ہے یا رخ توحید نے صحرا سجایا ہے. میں اتنی جلدی پڑھنا جی جتنی ہر بندے نے سوچنا کہ اسی کامران نو داد دئیے. اگلی لائن پڑھا پر آؤ دیکھا کیڑا بندہ لی دا کھا کے حلال کرنا واسطے بیٹھا ہے. علی ہے یا رخ توحید نے صحرا سجایا ہے, ابو طالب کے بیٹے کی خدا بارات لایا ہے. علی ہے یا جو جلدی نال شیر توڑے واسطے جناب جبریل علیہ السلام ہاتھ جوڑ کے خالق مالک فرشتیاں دا سردار ہون دے ناطے نہیں شاگرد لئی ہون دے ناطے ایک سوال دی اجازت, اگر اے شادی نہ ہوندی تے پھر کیا ہوندا؟ اگر علی اور حجاب اللہ دی شادی نہ ہوندی تو پھر کیا ہوندا؟ آواز قدرت آئی آج جبریل علیہ السلام یہ شادی کے ہنسی بندھن سے گر دونوں جدا ہوتے علی اور فاطمہ دونوں زمانے کے خدا ہوتے. مالک تعالیٰ سلامت رکھے, امام زمانہ بادشاہ سلامت رکھن. بس نظم ہو گئی, ایک شعر قصیدہ سنو. آ گئے نا جی, جب آدم بھی نہ تھا یہ تھے, جب تھا بھی نہ تھا یہ تھے. اللہ نے چاہا کہ میں پہچانا جاؤں, اپنے نور تو آل محمد نو بنایا. لفظ خلق دا استعمال نہیں کر سکتا چونکہ آل محمد واسطے لفظ خلق نہیں ہے. ترم مصرا غلام باشا جی میں پڑھنا جے تسی دیکھنا جے اس پاک جگہ چ ہر علی نلی اللہ پڑھن والا کتنی کو خیرات دے سکتا جی ہے. اجازت سارے کسی کا پڑھ دیں جی. نور ایک توحید کا ہی جب کے دو ٹکڑے ہوا, نور ایک توحید کا ہی پہلا نور رسول پاک دا بادشاہ فرما رہے ہیں میرا تو میرے بھرا علی دا نور ایک ہے. نور ایک توحید کا ہی جب کے دو ٹکڑے ہوا, نور ایک توحید کا تک ہی. شاہ جی میں ہر بندے تو میرے خیال ہے توجہ کر لیجیے میرے پاس ویک کے سارے چپ رہے ہیں. نور ایک توحید کا ہی جب کہ دو ٹکڑے ہوا, ترا مصرا میں پڑھنا جے آؤ دیکھیے علی دا کھانا لا کیڑا بیٹھا جے. نور ایک توحید کا ہی جب کہ دو ٹکڑے ہوا, نور ایک چلو صاحب جی تھی گل سنی بھائی جان مات میں جیتے بیٹھے گل صاحب. مستحب کیوں مرتضی؟ مالک سلامت رکھے زندہ آباد رہو مہربانی جی. یا علی علیہ السلام انتہائی شکریہ بابا جی مالک سلامت رکھے. تو آخری بند تک توجہ کرنی جی, نہ میری اوقات نہ میری حیثیت کہ میں علی بادشاہ کی شان بیان کراں, لیکن جتنا سین در تے سجدہ کیتا ہے توجہ ہر بندے واسطے شیر کون ہے مولا علی. آؤ ہر بندے تعارف کراواں. جس کے نقش پا سے آدم جسم کی خیرات لے, جس کے نقش پا سے آدم جسم کی خیرات لے, کفر سے لڑنے کی خاطر اللہ جس کے ہاتھ لے, کفر لڑنے کی خاطر اللہ جس کے ہاتھ لے, مان لے واجب
میں کبریا ہائے ہائے جڑے پچھلے خاموش رہے نے میں قبر حسین تے کھڑا بھائی جان میں ایڈا مطمئنہ سینڈ در تے سجدہ کر کے حیرت علی پتہ کیڑی گل ہوندی جے علی دا کھا کے حلال کرنا بھی کوئی کوئی جاندا جے ہر بندے نال گل نہیں جے لیکن او ایک مشورہ دینا چاہ رہے ہیں جس شیر واسطے میں شروع کیتا جے انہاں ساڈے تے الزام لایا جے اچھا جی پھر پڑھ دینا جی میں پھر پڑھ دینا جس کے نقشے پا سے آدم جس کی خیرات لے کفر سے لڑنے کی خاطر اللہ جس کے ہاتھ لے مان لے واجب وہ مان لے واجب ہے وہ دکھتا ہے جس میں کبریا مہربانی جی مالک تانوں سلامت رکھے انتہائی شکریہ بڑی مہربانی جی میں ہر بندے دی میرے تے نظر جا چوئی صاحب میں ہر بندہ مینوں بھی نظر آ رہا جی کس بندے دے چہرے تے آن کے تے کیڑا بندہ بالکل ہی چپ بیٹھا جی شیر ہر بندے واسطے ہے قبول کسے کسے کرنا جی ساڑھے تے الزام ہے ہر ویلے علی علی ہر ویلے علی علی وہ کسے نوں ملدے نے تے یا علی مل کے جان لگدے نے تے یا علی کوئی ٹھوکر لگے تے یا علی کسے نوں ویکھے تے یا علی ہر ویلے یا علی آخری جگہ رہ گئی معراج دا پردہ انہاں پچھے بھی انہاں علی نوں بالیا تہاڈی خاموشی دی قسم ہے شیر میں پڑھن لگا جڑے جڑے بول دے پئے نے انہوں نال ملا کے مشورہ دے کے گل کڑی آکھ رہے ہیں ہم کو غالے کہہ رہے ہو اپنی ذرا بتلاؤ نہ ہم کو غالی شرم تھوڑی کھاؤ نہ توڑ دو جاننا احرام حج کے شرم تھوڑی کھاؤ نہ جس جگہ اترا علی جس جگہ اترا علی پھر تو نے کیوں سجدہ کیا پڑھاں گا جی بند پڑھ کے جی بس ایک بند بڑی مہربانی امام زمانہ بادشاہ سلامت رکھن تبرکن ایک بند مجلس ہاں جی ایک کوئی بند جی امام زمانہ سلامت رکھن چونکہ دامن وقت کی غربت دا احساس ہے بسم اللہ جی دو رب الاول بشرط زندگی نوکری دے سا جی احسان ہے ہر اس بندے دا جڑا وسدے گھر نو چھوڑ کے اجڑے دا ذکر سنن آیا بابا جی پڑھ سن زیادہ لمبا نہیں تبرکن ایک وین کرامت صاحب قبلہ نے اس سین کا تذکرہ کیا جن کی زندگی گھٹ آئی دکھ ڈھیرن ایک جملہ پڑھ کے تبرک نکوین اور دعا لواں بہن امیر تو امیر ہو جائے نا جی امیر تو امیر ہو جائے مربیاں دی مالک ہو جائے دو چیزاں دی خواہش رکھ دیے ایک عید آوے تو پیکے گھروں عید ملے چوسا دوسرا مر جائے تو پیکے گھروں کفن ملے چلو جی ہائے نہیں کہہ سکتے انہوں واسطے ایک جملہ کھا اللہ نہ کرے کوئی بہن بھرا آپس سے ناراض ہونا بہن عید معاف کر دیں دی یہ بہن کفن معاف نہیں کر دی شریکت الحسین بیوی نے اپنے بھرا حسین نو کفن معاف نہیں کیتا جڑی بہن بھرا نو لبدی کم دیا پہاڑیاں چرول کے مر گئی نا اس وی رضا نو کفن معاف نہیں کیتا ہائے بھی کر سو تو عبادت چافا اسی پوری کائنات چ ایک چار سال دی بتول ہے کڑیاں لا میتے کڑیاں لا بھرا ہے غریباں لا قبرستان ہے کھٹی کھٹائی قبر ملی ہے بہن نو قبر چلایا تے رت ودی آ کے سجاد دی قبر چ بھرا دے چہرے دے پاس ویکیا دی کیوں خون رونا ہے میں کوئی آکھے مینو کفن پوا ایک بہن مرہم سجا تے بیمار نو کر تنہا نہیں تے ڈا وچ زندہ ندے رول مرنا تے سجاد نو بھول سنگ سنگ دا قربان دے مالک زواری نصیب کرے جڑے ہائے کہہ کے رو دے رو کے ادر تے کو کفن ضرور پواواں پھپھیاں دے کول
ਰਿਦਾ ਨਹੀਂ ਕਿਤੇ ਸ਼ਮਰ ਤੋਂ ਵੋਲੇ ਦਫਨ ਕਰਾਂ ਮੈਂ ਕੁਲਬ ਦੀ ਕਬਰ ਦੀ ਹੋ ਗਏ ਨਾਸਕਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਜਨਾਲ ਬਰਾਮਦ